আমার জানা মতে আমি 59 বছর যাবতীয় মাঠে আমি এরকম খাদেম হিসেবে আছি। এই 59 বছরের মধ্যে এই কথাটা আমার কানে ওঠে নাই, কিন্তু আমি জানি এইটুকুই যে হয়তো বা ওই রকম কোনো ঘটনা ঘটে নাই, কারণ এতগুলো লোকের সমাবেশ এখানে, সেখানে পাখি Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, La ilaha illallah, Allahu Akbar, Allahu Akbar, walillahil hamd. Alhamdulillah nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruhu wa nu'minu bihi wa natawakkalu alayhi wa na'udhu billahi min shururi hamd. A'udhu billahi minash shaitanir rajim. وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم. সুবিধা আছে وخير مما يدعون وقال تعالى ولتكبر البيت ولتكبر الله على ما هداكم ولعلكم تشكرون وقال عليه الصلاه والسلام صلى الله عليه وسلم ان لكل قوم عيدا وهذا عيدنا قال فيرجعون مغفورا له الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد وهذا الذي ذكر في ذلك اليوم كان قبله واما احكامه من صدقه الفطر والصلاه والخطبه قد كتبناها في الخطبه التي قبلها نعم بقيت المسالتان فنذكرهما الان الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد اول قال عليه الصلاه والسلام من صام رمضان ثم اتبعه ستا من شوال كان